بسم اللہ الرحمن الرحیم۔ وقولوا للناس حسنا۔ لوگیں دے نال اچھی گفتگو کیتی کرو، اچھی ڳالھ کیتی کرو۔ اے قرآن پاک دے حروف ہن۔ اللہ تعالیٰ تساں اساں ساریاں کوں اخلاق دی دولت نال مالا مال کرے۔ اڄ اے حج تے سویرے اے رج، پراݨے دور اچ آہدے نا، اڄ او حج ہے، جیڑھے جیڑھے بھراویں دھاں گھدے حج، میں انہیں کوں مبارکباد ݙینداں۔ خلیجی ممالک اچ اڄ عید ہئی، انہیں ساریاں کوں عید مبارک تھی ڳئی۔ عید الاضحیٰ 2021 کل ہے، نماز وی پڑھسوں، قربانیاں ݙیسوں۔ اللہ تعالیٰ ہر کہیں دی ہر کوشش کوں کامیاب کرے، قبول کرے۔ فرض کر گھنو، میں اڄ تہاکوں ہک کہاݨی سݨوینداں، ہک چور دی، ہک ڈاکو دی، تے اوندا انجام وی ݙسینداں تہاکوں۔ میݙے نال تھیسو ذرا، تھوڑا جیہاں وقت چاہیدا ہے۔ اوں کنے پہلے کہاݨی سݨݨ کنے جیڑھے دوستیں چینل سبسکرائب نہیں کیتا، انہیں کوں ریکویسٹ ہے کہ او میݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ جنہیں سبسکرائب کر گھدے، میں انہیں دے تعاون دا شکر گزار ہاں، اور میں مطمئن ہاں میݙے سبسکرائبر میکوں اچھا رسپانس ݙیندے پئے۔ اور الحمدللہ میں مطمئن تھی کے اے کوشش کریندا رہساں۔ ہک چھوہر ہا، کہیں جا تے نوکری ݙتونے، ولا اونکوں نوکری توں کڈھ چھوڑیونے۔ ولا او ہتھیں چڑھ ڳیا کجھ لوگیں دے، انہیں اوندا دماغ بݨایا۔ او چوری چکاری، چھوٹی موٹی بدمعاشی کریندا کریندا ایویں پچھیں اوں سٹیج تے پہنچا کہ بندے مارݨ پئے ڳیا، لوکیں کنوں چیزاں کھسݨ پئے ڳیا۔ ناں پیدا کیتا، بدمعاشی عروج تے۔ رہندا پہاڑیں دے وچ ہا، ہتھیں نہ آندا ہا۔ تے ولا او ہک مثال ای ہے کہ اللہ دی رسی دراز ہے، او ایویں ݙور ڈھلی کریندے ویندا، کریندے ویندا۔ جیندے اتے ہدایت دے دروازے کھول ݙیوے، او ول آندن، نہ تے پچھے او پھسدن ویندے۔ رسی دراز ہے اللہ دی، ایں چیز دے اتے سارے تساں متفق ہوسو۔ خیر، ہک ݙینہہ اوں آکھیے جو بھلی میݙے اتے ایں بندے چغلی پاتی ہے، لہذا مخبری یا چغلی دی سزا میں موت ݙیندا رہنداں۔ اوں ہوندے بقول اوں مخبر کوں چاتے، او مخبر ہی غیر نہ ہا، او ہی ہوندے گروپ ٹولے دا بندہ ہا۔ اے ٻی ڳالھ ہے، ہوں ویلے ذرا یاری ترٹی کھڑی ہئی۔ خیر، او اوں بندے کوں چا آیا، اونکوں اذیت ناک طریقے نال ماریوس۔ ہتھ کپین سی، اوندا نک کپے سی، اوندے کن کپین سی، او بلیڈنگ زیادہ تھی ونڄݨ دے نال مر ڳئے۔ ولا کمینگی اے کیتی اس، او ویڈیو کوں وائرل کر ݙتس۔ جنہیں لوگیں ݙٹھے، خوف زدہ تھی ڳئن لوگ، سکتے اچ آ ڳئن کہ اے کیا ہے؟ خیر، اے اوندی زندگی دی آخری غلطی ہے۔ ہوں ویلے چند ذہنیں ٻہہ کرائیں اوندے اتے رتی پنسل نال لیکا ݙتے کہ ہݨ بس۔ اور تساں اپݨے سیکیورٹی ادارے یا انہیں چیزیں دے اتے جیلے کوئسچننگ کرو، ولا انہیں دی ذرا پرفارمنس he ݙیکھ گھدی کرو۔ اچھا، اساں اپݨی کہاݨی کوں ٹوروں۔ جیڑھے ویلے رتا لیکا لا ݙتا ڳیا، اوندے بعد ڳول پھول شروع تھی ڳئی۔ ہک سکیم تیار کیتی ڳئی۔ ہک انہیں دا پراݨا تعلق دار جیڑھا ہے، او ڳولیا ڳیا۔ اوندے ذریعے رابطہ انہیں دا کروایا ڳیا۔ پولیس اوندے ݙاݙے کوں چا گھدے، انتہائی بزرگ ݙاݙا، اونکوں آ کے جیل وچ ٻلھا ݙتا۔ اوں اپݨے تعلق والے کوں، یار کوں سوال مارے، میݙا ایہو ݙاݙا چھڑوا ݙے۔ اوں ڳالھ کیتی ہے، کیونکہ اے ہوں پھندے دی زنجیر دی پہلی کڑی ہئی۔ ݙاݙا چھوڑ ݙتا ڳئے۔ ݙاݙا چھٹ ڳئے۔ اوندے بعد اعتماد دی بحالی دی فضا قائم تھی ڳئی۔ رابطے ودھ ڳئے، محبتاں ودھ ڳئے، تعلق ودھ ڳئے۔ اوندا ہک قریبی، انتہائی قریبی دوست پکڑیا نا، او ہی کہیں طرح ہتھیں آ ڳئے پولیس دے، او جیل اچ ہا۔ اوں آکھیا، ہوں اپݨے تعلقدار کوں کہ اے بندہ میکوں چھڑوا ݙے۔ اوں آکھیا، یار، اے بندہ بڑا اوکھا ہے، ݙاݙا تاں چلو بزرگ ہا، اوندا آکھیا سے اے نہیں چھٹدا۔ اوں آکھیا، یار، ایہو بندہ چھڑوا ݙے، جیویں کریں۔ اوں کوشش کرنا، بندہ تے چھٹݨا ہا، بندہ ݙے ݙتا ڳئے۔ او ہݨ بندے کوں چاتے نے، پچاوݨ ویندے پن۔ گاݙی دے اتے۔ ݙو ٻئے اپݨے آدمی گھدی ڳئے ہن، صرف ݙو آدمی نہتے۔ انہیں کولوں ہک میخ ہی کائنا ہئی۔ ویندے کتھاں پئن؟ اوں بندے کنے جتھاں راکٹ لانچر لاتھن، جہاز سٹݨ دی صلاحیت ہے پئی۔ اور گولیاں او 2 مہینے جو مسلسل وساوے ٻیٹھا، اتنا کہ مکن نہ۔ اتھائیں ویندے پئن نہتے، ہتھوں خالی ٹر پئن۔ اے ہݨ او بندہ ݙیوݨ ویندے پئن۔ ونڄݨ کنے پہلے شہر ڳئن، اتھاں اوندے واسطے عید دے کپڑے گھدے نے، سامان گھدے نے، کولڈ ڈرنکس گھدے نے، پتہ نہیں کیا کیا گھدے نے۔ او رکھے نے گاڑی دے وچ، اوں بندے کوں ٻلہائے نے چا کے اوندے خان دے ڈیرے تے۔ آ سئیں، اے آیا ٻیٹھی۔ پیسے تاں ٻہوں لڳ ڳئن، خرچہ ٻہوں تھی ڳئے، زور ہی میݙا وݙا لڳے، چھڑوا آیا۔ اوں آکھیا سی، واہ واہ، ٻکرے کس ڳئن۔ جشن منیجݨ پئے ڳئے، خوشیاں ہن، سماں ٻدھیج ڳئے۔ اوندے بعد جیڑھے ویلے واندے ویلے تھی ڳئے، اوں آکھیا، یار، تیݙا کم ڳئے تھی، اساں آیوں اتھاں، بڑی تکلیف نال آیوں، ہݨ گاݙی اساں کنوں واپس نہیں ویندی، ہݨ توں مہربانی کر، گاݙی کوں چلا، ساکوں کہیں ڳپل تئیں پڄا۔ ہݨ او آہدا پئے کہ اپݨے قریبی ساتھی کوں جیندے واسطے آکھیا ہاسی، میکوں اے چھڑوا ݙیو۔ ہݨ ہوں کوں آہدا پئے، یار توں پچھوں موٹر سائیکل تے آ پیا، میں انہیں کوں پچینداں تے ولا توں میکوں چاتی ہوسیں پچھوں تے۔ ہݨ ٹھیک ہے۔ ہݨ گاڑی ہوں کنے چلویندے پئن، اوں کوں آہدن توں گاڑی چلا۔ اوں گاڑی چلائی ہے، اوں کنے پسٹل وی ہے پیا، اوں کنے چھری وی ہے پئی۔ جیویں میں ݙسے، او جیڑھے اہلکار ہن ݙو، او پچھلی سیٹ دے اتے ٻیٹھن، انہیں کولوں ہک کل ای کائنی، میخ یا سوئی اونکوں چبھوون چا۔ ہک خاص جاہ آئی ہے، خاص موقع ہے، اوندے اتے اوندے پچھوں ٻیٹھے ہوئے بندے نے اے ایویں جو رومال سٹے ڳاٹے دے وچ فٹ، اتھائیں پچھوں سیٹ آ ڳئی ہے، ایݙو ڳاٹا کور۔ جیڑھے ویلے اوں رومال سٹے، اے چونکے، ایں چھری کڈھی ہے، چھری اوکوں مارݨ دی کوشش کیتی ہس، لیکن گردن اتنی بری طریقے نال جکڑی ہوئی ہے نوجوان نے کہ او نقصان نہیں پہنچا سڳیا۔ اچھا، اوہا چھری کھسیندے ہوئے اینکوں ہک ݙو جہیں تے اتھاں اتھاں لڳ پئی ہے۔ ایں دوران ایندا جسم ڈھیلا تھی ڳئے۔ ہوں ویلے جیلے کنفرم تھی ڳئے کہ اے مر ڳئے، ہوندا پستول چا کے ہوندے سر وچ گولی ماری ڳئی ہے۔ ہوندا پستول چا کے ہک ݙو جہیں ٻنہیں دے اتے وی گولی ماری ڳئی ہے۔ ایں دوران موٹر سائیکل والا وی آ ڳئے۔ او کہندے، ہاں بھئی، اپݨے سنگتی کوں چا تے ونڄ۔ اوں آکھیا، ٹھیک ہے، ٻلی مکلیندوں، گلا شلا پیندوں، موٹر سائیکل سٹینڈ تے کھڑا ہے۔ او ایویں اڳوں تے جو تھئے، اونکوں وی ہوندے پستول نال۔ چل، ڄل میݙا یار۔ ݙونہائیں کوں گاݙی اچ پاتے نے، تھاݨے آن ݙتے نے، اے گھنو۔ عوام خوش تھئی ہے، لوگ بڑے خوش تھئن کہ یار، اے کجھ لوگ دعوے کرݨ پئے ڳئن کہ اے فلانا، اے فلانا، اے فلانا۔ لاش، اوں وݙے بدمعاش دی لاش ݙو ݙینہوار تھاݨے اچ پئی رہ ڳئی ہے، کوئی سائیں نہیں بݨیا۔ چھیکڑ بلدیہ آلیں لاوارث قرار ݙے کریں ݙونہائیں کوں پور سٹے۔ اچھا، او کہاݨی اڄݨ چلدی کھڑی ہے اڳوں تے، مکی رکی کائنی۔ ایندیاں ڈھیر ساریاں ایہے ہن، ولا تہاݙے نال ونڈیسوں۔ اگر ٻیاں وی ایں کہاݨی کوں پورا سݨنے ݙیکھݨے، چینل کوں وکھری ڳالھ کوں سبسکرائب کرو چا، کٹھے رہسوں، وت تہاکوں قصہ مزید سݨویسوں۔ سمجھ ڳئے ہو کہ کیا قصہ ہا، تاں کمنٹ دے وچ لکھسو، ویڈیو کوں لائک کریسو، چینل کوں سبسکرائب کریسو۔ میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔